زي راديو إيرنا دمس راديو إيرنا على توزينا أبير تراب زازمت عمت 2020 بعد صبوز تتقعو سوسان شعتن شحن 300 قلعو حجز كم سجبر لهم أوجراوي مع كم قلعو يونيسيف قليصو كابتوم أبير ترى حجز سجبر لهم تحت حمش عمت زعد ميوم لعل سوسان شعتن شح قلعو أتوم 10 شعت شحن شمون تميسن بغبير عد صبوت سنيفهم زنبور مخانم اتي أوجراو تكال بحد لكاتيت أبزرجحو عمته تبصابانة تيرو أبرز زين العلي 340 شعات شحن 300 قلعو كتابة فيتامين إي كوهابن كله للعلمية 50 شحن 500 قلعو دما كال السفل عليه كتابة مهابو يونيسيف أبو سفيرو أبزاز سزازمت عامتا من الإرترا بحفشة بحمام وتصاصة تقعو 116 شحن 300 قلعو حكم الناو كنكن كقبر لهم كله كال نقلعو ذاتك حمامات ون حقزات كم سقبرة تفليتو يونيسيف بتوساقين محبراوي حسب مستقلعة 494 إيرتراويان سدرابيتات كم زحجز بمتكاس بتحجز سنكولان زركبوهم كل تشحن 8 قلعون تتغمتي مخانو مارديو بتتكال نتي أب إيرترا أب كل تشحن 20 زكايدو السفر علي بروجكتات 10.6 مليون دولار كم زوصة يملكت ኣብ ኢትዮጵያ ኩሉ ኹርናዓት ሃገር ጸጸኒሑ ዝውላዕ ዘሎ ግጭታት ኣብ ዝቕጽለሉ ዘሎ እዋን ኣብ መንጎ ሓይልታት ፖሊስ ክልል ዓፈርን ተወላዶ ሶማሊ ዒሳን ብዝተኻየደ ናይ ተኽሲ ምልውዋጥ ብውሕዱ 30 ከም ዝቆሰሉን ልዕሊ 40 ድማ ከም ዝቆሰሉን ሕቡራት ሃገራት ኣረጋጊጹ ኣብቲ ግጭት ፌደራላዊ ሰራዊት መንግስቲ ኢትዮጵያ እውን ፖሊስ ክልል ዓፈር ብምድጋፍ ከም ዝተሳተፈ ተሓቢሩ በቲ ኣብ 23 ጥሪ ኣዳይቱብ ዝተባህለ ኣብ ደቡብ ክልላት ሶማልን ዓፈርን ትርከብ ቁሸት ዝተኻየደ ደማዊ ግጭት ናይ ዝተቐትሉ ብዝሒ ልዕሊ 70 ከም ዝኾነ ክግለጽ እኳ እንተጸንሐ ምውሃድ ሰብኣዊ ጉዳያት ሕቡራት ሃገራት ብ32 ለካቲት ኣብ ዘውፅኦ ዝርዝራዊ መግለፂ ግና ነቲ ብዝሒ ናብ 30 ኣውሪድዎ ኣሎ ብዝሒ ግዳያት ናይቶም ብምልሻ ናይ ክልል ሶማል ከም ዝድገፉ ዝንገረሎም ዕጡቓት ሶማል ዒሳ ኣይተጠቕሰን መንግስቲ ኢትዮጵያ መላእቲ ሃገርን ዝካየድ ዘሎ ግጭታት ክሓብኦ ይፍትን ኣሎ ተባሂሉ ዝንቀፍ ኣብ ሱዳን ምብራቃዊ ዞባ ገዳርፍ ነበርቲ ከባቢ ባሲንዳ አንጻርቲ ብምልሻ ኢትዮጵያ ተፈጺሙ ዝበልዎ ምጭዋይ ነጋዶ ዝኾኑ ተወላዶት ከባቢ ዝቐንዐ ናይ ተቃውሞ ሰልፊ ከም ዘካየዱ ሱዳን ትሪቢዩን ሓቢሩ እቶም ሱዳናውያን ናብ ኢትዮጵያ ዘስግር ከባቢ ገላባት ብምዕጋት ኣብ ሳልስ እዚ ብምልሻ ኢትዮጵያ ተጨወም ንዝበልዎም 3 ደቂ ዓዶም ክፍትሑም ጠሊቦም መንግስቲ ሱዳን ቶም ኣብ ምጭዋይን መጥቃዕቲ ሰላማውያን ሰባትን ተዋፈሩ ምልሻታት ብሰራዊት መንግስቲ ኢትዮጵያ ከም ዝድገፉ ይዝወቅስ ሱዳን ናንጻር ዝመጥቃዕታት ኣብ ዝወሰደቶ ናይ ግብረ መልሲ ስጉምቲ ንዝበዝሐ ክፋልቲ ን26 ዓመታት ብኢትዮጵያ ተታሒዙ ዝበለቶ ሰፊሕ ከባቢታት ኣልፋሽጋ ኣብ ትሕቲ ቁፅፅር ኣትያቶላ ብሱዳን ተጻባይ ስጉምቲ ተወሲዱ ዝብል ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ናብ ስምምዕ ቅድሚ መቕራቡ ሰራዊት ሱዳን ካብቲ ዝሓዞ መሬት ክስሕብ ይጽውዕ ብሰንኪ ድማ ኣብ ደቡብ ሱዳንን ኢትዮጵያን ከቢድ ወተሃደራዊ ምትፍናን ተፈጢሩ ይርከብ ዜና ኣብዚ ይፍጸም ክቡራት ሰማዕትና ቀጺሉ ዝቐርብ ብፁዕ ኣቡነ መቃርዮስ ማሕበረሰብ ዓለም ናብ ቀርኒ ኣፍሪቃ ቃልቦ ክገብር ዝገበርዎ ጻውዒት ክኸውን እዩ ሰናይ ምክትታል راديو إيرنا اسم آب وولد ومنفس قدوس أحد أملاخ سمعتي نقعد حد مساهم نلو معتي نب عالم نب حمش تبهيت بهرا نبذا ملت بلانت ذي أي أول لخو تحبابرون بصلاتكم نبحمشته بأهجرات عالم يأول لخو كورونا مكيام هنا يا لومي حدا عدب بهال نخلنا عالم كب 3 أبيلوس قعروا عن حدث بخل التسب تهوي خانير علم እግዚአብሔር ይخبر መስገን ግን ንዓለም መድኃኒት ኮይኑ እትበቲ ግዜቲ ዝነበረ ናይ ዓባይ ብሪጣንያ
ጠቅላይ ሚኒስትር ብዝመርሖ ካልኦትን ዝኣተውዎ ጠፊኡ ሕጂ እውለኹ ኣፍሪካ ናይ ስደተኛ መዕቆቢ ዝነበረት ህዝባ ስደተኛ ኮይኑ ካብተን ኣፍሪካ ሃገራት ዝፈልጠን ስደተኛ መዕቆቢ ዝነበራ ግብፅን ኢትዮጵያን እየን ጠላዕላ ኣይበልኩም ካልኦት ታሪክና ነወሪ ዘለና ናይ ኣክሱም መንግስቲ ማለት እየ ናይ ግብፅ መንግስቲ እውን መጽሓፍ ቅዱስ ከም ዝሓበረና ናይ ጽጉማት ማዕቆብ ኮይና ነይራ እያ ንኣብነት بزبن سلمان حداد نيرير إدوماوي أقبس تحققون يريو قدامها نقص معرف 10 10 كدستان كلاي حداد هذر نقص صوبا أقبس تحققون يريو قدامها نقص 10 3 5 يروبعام ولد نابات قدامها نقص 10 6 كموها قدوس بيتسب قدوس دنجل مريم مسحت عن ودا قدوس يسب أقلت تعقيبهم نيروبيا بأنا عدمي شحن 954 قبل 3 عام زبزح أي ولد ماريون أو تعقبهم أو يزفلتهم لسان 6 عام بقى كلم ورقة كي تفعل لنا حدفون أفسن من قصدي كابدبو بعرب إتوم ناي اسلمنا مسراتي بيتسبو مسشقروا قريش انتهي لومنا بيتسبو اذهبوا إلى أرض الحبشة هناك ملك لا يظلم عنده أحد كيدهم سبا يقولوا عثمان قالوا حوبوا جعفر قالوا اتقالوا رقيا الله سويت عثمان بن عفان الثالث أي كلفة اسكدوا اتين زحراي معلتي مسلمنا مسافة في عزغنة عمر ابن العص كيدو نقصون ويتانا أبيت زيوم عد خامس يخون ذلوا أو عدنا التفافات انتهلوا أو عدهم كيلونا أو عد يوم ذلوا أو عديهم ذلوا كاب كل نقص أنا كاب كل هاجر عدي مريض المسو عايزنا خمان خلو تروح تملشوا دحر 3 صورحي نعدهم تملشهم أي تسوقون تمصحف أنبي بيل زي المصحف زنبوكو ب7 حدا أبزع عدن الثمرت مسيح اللخي حجز التمالس انتايو أبتو قرآن 53 سورة النجم تبهالا أفرأيتم اللت والعز والمناة الثالثة الأخرى آية 10 تشمنته مستدى لا هاي بحرنة عمالتنا تغشوا أنتاي لونغيفهم حجزياتهم تملشهم نقال أي جزيخة ني أخشم من قصة خيرهم 16 عامات تقميتهم قين أبتعدي تتأريهم تاريخهم تاريخ الإسلام الذهبي الصحافون ب7 حدا تمهاروا كله ذنبوا كوي
نعد حبشا خيدو أبو نقص له دخا زي بدل عدي بسدلهم لو ما قل ويا إثيوبياوي سدتنيا خوينو ويا أبصلا لخصم ذنبره يأوي ذل خلومي أتمنى عالم صدسا حلو تسبات علي ترقم كون منقصكم نقرو إذا كل سدتنيا فدانا يخولونيو كتصاورو يكئلنيو ذلوا كاي يحجزوا قدموا كوت ليه تقراينا إرسران بعد ما خاب إرسران سنس تقراي كاب بعد ما تعبي أبكبي منبر كوفي الكم رأي ويله كنت تسمع ذلقوا ناي إرسرا سراوتن كيل تقديزن دالو منس انتولناكو اتهم كاميشانيرا غيرو من نبر مصليني كلهم بقدكو يوم برقلي يوم حد بقدكو يوم أبكينا زوفرو قراجمات يسرر وننتقونه نسخهم كاب كل عالم تبرصنا بلي كأشوام ويوم حران تايبلسي نتادرهس كدلاسي بمسعى نوديق والسماء لهم أنا الزارب ذلخو اتاسبيتي إثيوبياوي تقول إرسراويت تنستلا حراس الله تطب الله قلعو زختامات أبوها أبنى صانت مويتوس حجقا سبايا حوان كامويتو مالو نايتهم برز حازوه سبوت يوم نتم بلاجيوكو نسوم يوم يفلطوه يوم نسوم هنا عدم صنعتي يفلطوه يوم أبيكم كذلوا خانه إذا إثيوبياوي تكيك ودان سبعي قوالان صور كان نسخان أبصنعت غفلك ناتاتهم مسداد علم إذا سدة سنياتات زيو من دحري نسليان قبصن لبيان وريدهم إسبانيان فرنساين طاليان من كأخور راكوين برس كوي حاضون يوم إيدهم كدست إيدهم نلعل غيرهم ويكا مندل صعدا شرك غيرهم زلمون زلو نسخاتكم ناي عالم قال زي طنياتات سلح اللي نالكم أوي لأي نتوم ناي أفريكان غيرهم هاللخو أفريكان الناس ويحبرت ظلهم سيموه أبي ما أمتكم كوانا بوسخهم كو إثيوبيا أنا بقول لهم ناي أفريقيا سد سياسات أب إثيوبيا نيروم يوم إثيوبيا مسماسو نقول كاتي كذا ست يوم يمسو بلوم بارسب يدله قام قطع زخيل كاب كرسنا وصاد ما هيمانوس فلت تبايلو أنا دخوم تسويه أم بيبركون كفلون من يبركون بسرفة مرتي سرحي هذا ما عاد كباب بله سمعوا المنتاي كف هاجركم كاب عدكم وصيكم اتمنقسي زقبرو سلذي تسمع معكم لكم نحرر نسوقينو المنتاي الآن قوساتكم تماسو عدكم استملسكم من كما حدا دريت هاجريا نخل طعم سريح كاوغن بعد ما استوادي ناف درج مسا شجرني درجن وعلي سمكنن مسوندي زوعل قاقي لهم ناي قدم كو خمتي زغونو كم زي سلازنا ورب لهم نيره
يقول له خوجي نافريكا عندنا انتقونا بحلقهم هويو قبروا كو ترفقن نحبرات منقصات كيح مسكلا اللوم ناي ود سب نصنت حلاو اللوم أوروبا عندنا كم قدم كونكم حد كونكم هذانا زفتنا أمر هذانا يبهاليو مكرا زفتنا سب مكرا يفلتيو هذا معلتي إرترا أبرها خلو سراوسنا أب حدا عد ريستوران حدا سلا قولوا عناي خل من كله حدا أوروبا بدلو انت أخذت بزلو أنت السقم زي كوان فتنا إيه عدنا تمنى 3 سنوات زغنا نجر النات بست النات تقتن أعبيات النايلو أوروبا أتوم قدم زماس أقوى شجرهم ذلوا عندنا عند حتوسخوا أي تقولونهم نتذكركم وين مسكنا بكوية تاريخ صحافة صحاف أما عرفوا بابرات كيلكم عندكم نتوم زماس سبب ثانيات ما ينجران حيسكم تقبلكم ما إلكم أي تخفلكم منكم وكم كويو اليان يبلون يروم نعد قسي ترخوا أنت مساخوس ناجحن يبلو كويوم ولا أخلوه سمعنا يرين صبوض قبر وعالم صبوض فدن تخوين ذا مستر همر الشرد نحورات منقصات والناس صحفوا كوين يرو نبتعدد يكبروا خيل كله كويو بنفارس حرقة زموتها سمعنا يرى كوي يسعبونا يرى كنديونا الله أجي حدا راضوا لكم نتنعبيت هاجرات نقروا لنا عبد سلطان كلهم علم حلافيتيا حمسة نابتي لك يرسرا خونكم لك إثيوبيا سمعون أوصا خونكم اتبأس نابدي أي تمسوه اتبعدد اللي بأسي عبيت نقا منقسات ويحورات منقسات إلو مساتولو كذا حليو أبزيكن دوميستيك باليو أي تبأسو زحيس نماخر حبرنا نسرح قرقن إتي كولونياليست زي وسنو دوبات خبر على امبري انتاي وخمنتا نتن بحرسي نحنا أبطانا خيدنا دو عسا خنص أودي لنا أنا كلكم وبيشبل يلكم يو اتحسن من تباس انقلفوا لنا بفور تغيلوا حلفوهم حلفون نركم وقوم بتسعن كلتن أبي نهاية علم أبيات كريستيانات بصحفت كده في جنبة كما يخطقوا روحهم من بنصاد حريرا كم أمريكان كندا بمن النت راح نحل فيه هم يخون ذلوه أحدنا عند حرق حسنان احترنا نوصينا كلنا وركلنا كلنا قبول لنا اتم تقارو زبلوكم زلقوا وكان تقارو عدم مجر سجلوك فلتوسي قبل بلاجة تعقلنا يروكوا نسباي تنحقون اخلي ترحقوا يبهايو زياتهم كوني لهم سبكة نصتل عليهم انت خوين اللهم حوي
بصومال جيروم نابكالي بكينيا جيروم نابكالي بسودان جيروم نمنتاي نخنبرو دقوم أبزع قوام يوم دق خالن تأتيوه زي السن خاصي أصار قرط مالو يباله أنا يأوي زلخو كوفا يكون كنز من نزلخو أوروباويان غير كومهم إذا كل ما عليكم أكافر كومهم نتي ثالثة عالم نجرجل إثناتكم حقي أي تقبلوها إثناتكم نصهم أي سمحلونكم ثالثة عالم قل كم حل زوال لا لو ما خندم عمتات تنهجر أي نقرأكم منه BBC زارب إنجليزية مدني أنا سمع أبزيكم كل شعوب أبي إرتراء نيري دحارن تايبل عدك كل تعدل لواسيله 300 جزية محرنا بلا نسنجن حدا جزية محراني له تنعدين أقرأكم منها نمنتاي نقرأكم يبلي نسي التذربة أكتر دوكومنتهم قنال BBC يقلسوا ماني شمو نمنتاي أخم إلو مسكوريلو وسمع نسخات أقل تقط مكة مجمريات سمعنا نحنا عند خيلهم نعناك وخاص سمع لهم ارقصيو قن أصبيكم فلوتنا أصبيكم فلوت ونتعلم إتهم تقصونا النبرو كو يلون بعد مستر هاملتون يلون كو قالوت يمزلو حجي السجن طلع بلوتي صحفاتهم قدفوا عبرات منقصات نزل سمعا نخويا بجاهاتكم أبا بجاهاتكم ونمنتاي مساحاتكم محبر يخونوا اندحري حق زي ذلهم كوينهم هو إثيوبيا لهم أتي بارلمان تبالكن كزارو بيسمعون إرتراجن حريمو وايزرلو كما يسوى يزبرو لاني عند انجرا مستواتي نويلو إرتراج بالله وكان ببايته بحق اندابات تخبر عدوك ويا بحبرات منقصات كأمباسادر كنا بريق بانا نبع الحق زي فلت حق زي بلس حق زي لو كاتو كموخن أفريقيا عند الناس وي حبرت السقاط كومن وحالنا قال ما سار يكبروا فرين زي بلو كويو فرين كبروا لنا تقداي نسخار هاتوا إذا أكونن أززكم منها عبيتكم أخون وعلن تتضاربكم دمسيك سمع ذا اللي ينبري أنا خندخاتكم كويكم كل أنا ثم قديت فرتوي ثم سمعتك اللي ببالو إذا سوائل ما حتنا من تاي بوليتيكا أتخون ناهلو النهز تقرأين هزبه إثيوبيان هزبه إرسران يزارز اللقو يطفى له تسب يودع له تسب يزبر اللقو لحركاتهم تلأخكم لب بالو عد تكوس بالو قدف تكوسه ودف تكوس بالو عد تكوسه ذبان مثالي لنا قال مخريو ذلكم ذلقوا قال زمكر سو كيف التونيو شباي لمويه تودي نمنتاي طلع خاني هذا ما عرفتكم خير كذا يفلس بلو تزمكر سبكا نتسب تقمو يزمكر مبري اتسب دليو ايكون
السب تغمو تنفرح النس قلت سواء كدمو تحادي بقع تقتلته تحادي بقع قتله قويتانا حلو عقع قتله أبيت بقع قتل منته بقع صغرا ويشو صبا ويشو هذا بقع خمن ويشو لهم اتخاذ تقتلت مسيح قويتانا بقع تقتلت كلا لا بقع خاص صبا خرمة سقا خريمة نبقع خنتاي قمايلهم عريق أمورهم انتاي زمكر سب نتسب تكم يوم أنا يمكركم حبرات منقصات هو ومخرقه أي سألني والعاخ إذا نبت فلاسفة حاول صحرني تبلو إذا ترحيا بالوساديك وسادي عندي جوهري كما قلت سحزيرو حمد أمسا بلا إذا حمد قبر بلا كنت جوهر حدا خيدا ويفلاسفة تماهي ريلو زي أنا يأوي زلخو صباح نقوه كي وكس كدون كلام حليناي نإثيوبيا أصبغ زفلتا ناتا باسبور حزب كويت ماهيري تقراي كم حزب تقراي ون أب تقراي كيدة ماهيري نين ولا شت ماهر كويت إكترا خعدي كويا حمرتي تقصر الله مدحنتي تقبر الله أبوينا الدين تقبر الله عدي كويا بخي الله كويا نسأنا خطوص سلين بخيان كويا أي تنبرك كون دوي لإذبك نيري سلذي أو سنني نايشو ما سنتغينو التسشك ما يذلخون بتأذازيو بل أنا نفسو ما تكون ذو فركو نخم مهاري ذو فركو نخم مهاري ذو يخو نخفلت احتر ترز بركو قلم باري بعض خاطكم رأيوه هزوي إثيوبيان هزوي إرسران تقراي فلين نبلون تايو حاجة من قسن قزاء هزو خيدوسي أوقعونه من كم زي جمره أنا يفلتني دانيا يكون كنما تبقاونا يكون أنا كم قربيت هاجري بر إرسراوي أمريكاوي زيارة أبو نحن مسلبو بعرب كا نايك أدم نوحيو برهنت تخندع سنعة فاستخدو أبو ترغبو إتي كاب كائب سقع سابق زي بلو في دلابو كويتا صحت ذلو هذا من كويسو هذا مقلل لحظة كم دليوتو ما يقدحوا اترسقنا يتم حد السادس قم بحشكم ثم شوابوا ملوم رقحيتن عد شعب أنا عندهم من حد حرقة كيلو عند مريم فيصل أنا من برا أنزل لا حد خرمونا الله ثم قالوا المسيح مساتيا مسيح مساتيا الجزء وزلخو هاجر كي تصفي بري مسلبو بحر ركبنا بزحي ثم عبادة أساقروا من النايم اتي حمشت 200 أسران حمشت نزغونه دحاريو أبرهار الأشرة مسكدة دحار بذبان هطيك اللي زغونه دحاريو نساتهم قلمات يوم هذا المصحف نيرو ثم سبعين وبسم محرم أفضل مني سمون فلت أبا قاس باليني نايتيبيا تاريخ دبل صحفون نيريو
مصحف من الوقت أبتم بيت مصحفتين نيرن خوين اتوم كبدو بعرب مسيوم أبعدنا حز معبلو إننا تملي شومان بلوم بتي قربتنا لنا زمدنا لنا مستمعرب لببلو ذاك حد عربية قانقوا نا إسلام قانقوا أيكونا نا إسلام قانقوا زبهال يلن نا إسلام مصحف زبهال قن الله مسلمنا علمي با يغرسا و اتقانقوا قد مسلمنا زنبريو ناي ماتيوس قدوس ماتيوس صحابون قالون بعربية ترخيون يراو اسم مصحف قد نايسلونا مصحف بالالو كمتي أيا سعيد كحساي بتقولوا خلنا نايلو من 8 حماس اللحلي تقرنيا ينب قازيتا انتايبل نسوم اكوان كريستان ليبلواسي ناي حبشان نابلوال كابزين زتنا خذ اللخو أب حدا مقامط عليكم زمدنا ناسي نايت انتي امبري نايك على ايكونا او ياتي ابزي السمع الليل هزمي طفاء له بغل التسابيونكا بغل التسابيون نزم كل التزيوم انت زي يكونكم علم تاسبيتك وزبلتو من هاتيتو الدروس انتهي لاتو عند بربري اقر منكل كاقاتاچو لبلبو شجاچي لاتو تزربا تقبليون اي تقبلكون ايكونن علم بجاهاتكم تقوهاتكم فلاتاتكم كإلاتاتكم تخلتكم من الحجس زملائي مثلا إذا كل حزبي تسديدون تماسيو تعدكم عد حقيو بحق خاتوهم قمتيهم نحرى معلتي ما خلى عليكم يكونوا نصغاتكم أبانا بسال ساعلم يذلوا ما خلى عليك بجاهاتكم نحن خلمنا نقذيابير نصغاتكم كابة خلتكم صليلكم عرب انتايبلو خير البر عاجله هبلو نايصبو ناقات صبو فلن تتفصميو زياتهم قد تأتيوان يعتم تأتيوان ساتو حقاي قصد حالك كرمتي بزموقع يبالعون ستن هلو كلتي يوم وانتاي قبر حماق زمن بعد قعسان لواتا بهيل النيو حماق زمن بعد قعسان لواتا بهيل بلو اتو قدايا ناباحاتكم دربيه اللخو حبرات منقصدات عندنا بذيكا كبر بريزيدنت وقاشا خامبر دربيه اللخو اباحاتو قدايا نهاية أوروبا حبرات وين حضرا وخطكم دربيه اللخو عباي روسيا غا و نصبق مقوارسي مكتبكم يمثلني أبهاتكم كاي أول لخو سدتنيا أوروبا نحمسيوسي نقول عالم كتلق لقويون كم زخمايتي بلي كده أنت مهارو اللوخم ويصحفوا من ناكوا قويي هيام يمي زبهالو قويي هم أيام كبحر زمص زبهالو سبب كفتوريهم كبي نفلسطين زوررون يرون كم ولا
እቶም ሄክሶስ ከሀበደ መጽዮም ንግብጽ ዝወረርዋ ግብጻውያን ኮይነው እቶም ሄክሶስ ከበረሃ ዝመጹ ኮይኖም ስጋናታቶም ሰጉግ ምስሪ ግዜ ወሲሉላዩ ብዙ ኃይል ዝሊዋዩ ወልዚ አኽለን ሕጂ ዘረባን ተበዝሐ ባድጊ صحن ይባላል በሉ እግዚአብሔር ሕልናኩም يقنع ትግሃት ይሃብኩም ወይ ቢኢድኩም ወይ በአፍኩም ተተዋበሉልና እግዚአብሔር መስኮልና ይሁን ሬዲዮ ኤረና መደብ መንስያት ኣብ ሬድዮ ኤረና ሰላም ዝኸበርኩም ሰማዕቲ ሬድዮ ኤረና ብሓፈሻ ብፍላይ ከዓ ተኸታተልቲ መደብ መንስያት ከመይ ትቕንዩ ሓሙስ ኮይኑ ንዓኹም ይኾን እዮም ዝብልና መደባት ሒዝና ኣብ ሰዓትና ተረኺብና ኣለና ክሳብ ፍጻሜ መደባትና ምሳና ክትጸንሑ ብኽብሪ ዝዕድመኩም ኣኽበረት መሓርኤ ሰናይ ጻንሖት መደብ መንስያት ኣብ ሬድዮ ኤረና ዕጫኹም ከይበጽሐና ኢና ዋጋ ንኸፍል ዘለና ህሉ ኩነታት ምብራቕ ኣፍሪቃ ብሓፈሻ ብፍላይ ከዓ ብሰንኪ ኣብ ውሽጢ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ሲቪል ማሕበረሰብን ስደተኛታትን ዝወርድ ዘሎ መስካር ዘይብሉ ጥፍኣትን ዓመፅን ኣመልኪቱ ማሕበራዊ መራኸቢታት ብፍላይ ከዓ ፌስቡክ ከምሎም እዋን ዓሚሩ ኣይፈልጥን እዩ ብዙሕ ሰብ ሕርቃኑ ሕራኒኡ ሓዘኑ ምስ ቋንቋኑ ደገፉ ተቃውሞኡ ወዘተ ኣብ ፌስቡክ ላይቭ ወፂኡ ይገልጽ ኣሎ እዚ ኣውያት እዚ ነቲ ኣብ መዋጥር ኣትዩ ኣደዳ መከራን ግፍዕን ጥሜትን ስደትን ኮይኑ ዘሎ ህዝቢ ብንጹር የብጽሓሉን ይረድኦን ድዩ ዝብል ካልእ ሕቶ ኮይኑ ንሎሚ ሓደ ትግራዋይ መንእሰይ ዘልዓሎ ሓሳብ ቆንጭልና ገለ ክንብል እቲ መንእሰይ ከምቲ ዝገለጾ ንላዕለዋይ ደረጃ ትምህርቲ ብዝብል ምኽንያት ንኣሜሪካ ዝተሰደደ እዩ ብቁጥዐ ደጋጊሙ ዘልዕሎ ዝነበረ ጉዳይ ኤርትራውያን እዩ ንደገፍትን ተቃውምትን መንግስቲ ከይፈለየ ብሓፈሻ ኤርትራውያን እዩ ዝብል ነይሩ ንሱ ይብል ኤርትራውያን እቶም ጥፍኣት ትግራይን ክትሰምዑ ከበሮ ሓምሓምኩም ተሃርሙ ዘለኹም ኩኑ እቶም ብጥፍኣት ትግራይ ትደናገጹ ዘለኹም ኩልኹም ኣይተድልዩናን ኢኹም ውራይ ገዛኹም ግበሩ ሓገዝኩም ንነብስኹም ክትብሉ ግበርዎ ብምኽንያት ትግራይ ካብ ዓድኹም ንዘባረረኩም ኢሳያስ ከተውድቑ ኣይትፈትኑ ንዓኹም ዝመስል ቃልሲ ኣካይዱ ብዛዕባቶም ኣብ ጥፍኣትን ግፍዕን ደቂ ሰባት ጓይላት ተኽሉ ዘለኹም መቃልሕ ኢሳያስ እትመልሱ ባራዩ ዝዛረቦ የብለይን ይብል ከም ኤርትራዊ መንእሰይ ኣብ ገለ ነጥብታቱ ከይፈተኻ ክትሰማማዕ ትግደድ ምኽንያቱ ንሕና ኤርትራውያን ብፍላይ ኣብ ዝሓንፍሽፍሽ እዋን ንመጻኢ ኤርትራን ንመንእሰያት ኤርትራን ዝመስል ቃልሲ ኣሎና ድዩ ረብሓናን ረብሓ ሕብረተሰብናን ዘቐድም መንገድኸ ኣለዎ ድዩ ቃልስና ኢልካ ነብስኻ ክትሓትት ይግድደካ እዚ ትግራዋይ መንእሰይ ይብል ወሲኹ ንስኻትኩም ንዓና ክትሕግዙና ኾኑ ክትወዳደሩና ኣይትኽእሉን ኢኹም ምኽንያቱ ንሕና ኸማኹም ከይንኸውን ኢና ንቃለስ ዘለና ዕጫኹም ከይበጽሓናዮም መንእሰያት ኣረገውቲ ኣዴታት ኣቦታት ትግራይ ኣብ ማእከል ትግራይ ኮይኖም ጽዋእ መከራ ዝጭልጡ ዘለዎም ንስኹም ኣብ ጫፍ ምዕራፍ ኮይንኩም ትገብርዎ ቃልሲ እትረፍ ንዓና ንዓኹም ከማን ኣይጠቐመኩምን ንዓኹም ንዘይ መምሳል እትብል ዘረባ ውሽጠይ ሰሊኻ ኣትያ ከመይ ማለት እዩ ንዓኹም ንዘይ መምሳል እወ ንዓና ንዘይ መምሳል ሓይሽ ምስልና ስደት እዩ ምስልና መከራ እዩ ምስልና ሲና እዩ ምስልና ማእከላይ ባሕሪ እዩ ምስልና እቲ ንልዕሊ ዓመት ብዘይ መሰረታዊ ጠለባት ኣብ ገዝኡ ተዓፂ ዘሎ ህዝብና እዩ ምስልና ምስልቶም ኣብ ማዕስከራ ስደተኛታት ኢትዮጵያ ኣብ ዘይ መጋሪኦም ዝጥበሱ ዘለዉ ኤርትራውያን እዩ ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ኢትዮጵያውያን መንእሰያት ብሓፈሻ ብፍላይ ከዓ ተጋሩ መንእሰያት ካባና ካብ ኤርትራውያን ዝሓሸ ህይወትን ዕድልን ነይርዎም እዩ ብውሕዱ ንሕና ብዛዕባ መጻኢና ኣብ ሳዋን ስደትን ክንስእል ከሎና ንሳቶም ግን ኣበይ ናይ ዩኒቨርሲቲ ኣትዮም ከም ዝመሃሩን እንታይ ዓይነት ትምህርቲ ክመርጹ ከም ዘለዎምን ነብሶም ኣብ ቦታ ፓይሎት ዶክተር ኢንጂነር ወዘተ እናሰኣልዮም ጸኒሖም ኤርትራውያን መንእሰያት ክንደይ ሚእታዊት ካባናይና ነዚ ሕልም እዚ ሓሊምናዮን ስኢልናዮን ህሉ ኩነታት ንምስክር እናገደፍኩ ናብ ሓሳብ ዝመንእሰይ ዝቕጽሎ ዝነበረ ክምለስ ንሕና ኣይንስደድን ኢና ንሕና ህዝብና ኣሕሊፍና ኣይንህብን ኢና ኣብ ማእከል ዓድና ኮይና
ጸላኢናን ዓማጺናን ንምክት ቃልስና ኸኣ ከማኹም ከይንኸውን እዩ ይብል ወሲኹ ክድገም ዝግብኦ ዘረባ ድማ እዩ ኤርትራ ሃገርና እያ ቀጻልነት ኤርትራን ኤርትራውነትን ዘኣምን ዘበለ ኣካል ኩሉ ኤርትራዊ ቃልሲ ረብሓን ፖለቲካን ህዝቢ ኤርትራ ዝቐድም ክኸውን ኣለዎ ዝብል መልእኽቲ ስለ ዘሕልፈልካ ብርግጽ ወተሃደራት ኤርትራ ኣብ ልዕሊ ሲቪል ህዝቢ ትግራይ ግፍዒ ፍጸም ከም ዘሎ ኣብ ፀሓይ ዝወፀ ሓቂ እዩ እዚ ንምኹናን ኤርትራዊ ወይ ትግራዋይ ወይ ውን ካልእ ዜጋ ምዃን ዘይኮነስ ሰብ ምዃን ጥራሕ እኹል እዩ እዚ ኣብ ልዕሊ ትግራይ ዝግበር ዘሎ ግፍዒ መጻወቲ ባይታ ናይ ኢሳያስን ከምኡ ዝኣመሰሉ ዲክታቶራትን ምዃኑ ዝስሕቶ ኣካል ዘሎ ኣይመስለንን ህዝብና ግዳይ ናይ ኣሜሪካን ወያነን ኮይኑ ኣብ ጸገም ይነብር ኣሎ ዝብል ምኽኒት ፋሽኑ ስለ ዝወድአ ካልእ ክፍጠር ተደልዩ ስለ ዝኾነ ድማ ደምን ህይወትን ንጹሃት ይኽፈል ኣሎ ንሕና ኤርትራውያን መንእሰያት ካብ ቃልሲ መንእሰያት ትግራይ ፈቲና ጸሊእና ከም ኣብነት ክንወስዶ ዘለና ጉዳይ እንታይ እዩ ቃልሲ ብዳርባ እምኒ ኣመጣጢርካ ኣብ ዓራት ምዕራብ እናደቀስካ ኣይከናወንን እዩ ብፍላይ ከዓ ከም በዓል ስርዓት ኢሳያስ ንመፍራስ ብሰላማዊ ሰልፍን ብሶሻል ሚድያን ጥራሕ እኹል ከም ዘይኮነ ልዕሊ ካልእ እዋን ሎሚ ዝነጸረ ይመስል ኣንጻር ዓማጺኻን መጽነቲኻን ንምቅላስ እቲ እንኮም መራጺ በረኻታት ዓድኻ ጥራሕ ምዃኖም ናይ ተጋሩ መንእሰያት ቃልሲ ህያው ምስክር እዩ ብርግጽ ኣብ ዓዲ ወጻኢ ኢኾንካ ቃልሲ ኣየድልን ማለት ኣይኮነን ንሱ ጥራሕ ግን መሰረታውን እኹል ድዩ ትሕቶ ኣቶ መስፍን ሓጎስ ትግራይ ኣትዩ ምስ ሰምዐ ኣብ ሙሉእ ተስፋትን ጥልጢሉ ካብ ኤርትራ ዝደወለለይ ናይ ተሰዓተ ተጋዳላይ ዝበለነ ነጊረ ክፋንወኩም መስፍን ትግራይ ኣትዩ ምስ በለኒ እወሞ መስፍን ኣብ ትግራይ ምእታው እንታይ ፍሉይነት ነገር ኣለዎ ኢለዮ ኣቕልል ኣቢለ እዋ ኣብ ኣፍ ደጊና በፂሕሎ ማለት እኮ እዩ ስለዚ ራህዋ ተቐርበና ኣላ ካብዛ ኣብ ልዕሊና ተጻዒኑ ዘሎ ገበል ኢሳያስ ከድሕነና እዩ መስፍን ማለት እኮ ጅግንነት መስፍን ማለት እኮ ኢሉ ክትርኸለይ ጀሚሩ ነቲ ኣብ ግንባራት ናደውን ካልእን ኩናት ዝመርሕ ዝነበረ መንእሰይ መስፍን እናዘከረ ኣነ ሕጂ ካብ ትግራይ ይምለስ እዩ ዝብል ግምት የብለይን ወሲኹለይ መሊሱ ተስፋታቱ ጉህድ ገይሩ ኣብዚ ዘሎ ሰብራውኡ ካብ ደገ ክመጹ ጥራሕ ይጽበ ዘሎ ልክዕ ከምቲ ነተጋዳላይ መዓስ ኣስመራ ይሕዛ ዝብል ትጽቢት ዝነበረ ተቆምትን ኢሳያስ መዓስ የውርድዎ እዩ ዝብል ዘሎ ሰብ ኩሉ ከይፈተኹ ናይ ምግራም ሰሓቕ ክስሕቕ ነይሩኒ ምኽንያቱ እቲ ዝፈልጦ ኹንነት ካልእ ስለ ዝኾነ እዚ ናትና ቃልሲ ኣብ ልቦወለድ ጥራሕ እንተዘንብቦ ደስ ምበለኒ ኣሕዋተይ ከመይ ገይረ የውፅኦም እናሓሰብኩየ ንኢሳያስ ከውርዶ ይቃለሳ ኣለኹ ዝብል ዘለኹ ኢለ ዘረባይ ደምዲመሉ ካብዚ ሕልሚ እዚ ንምብርባር እምበኣር ቃልሲ ጎረባብትና ህያው ኣብነት እዩ መደም መንእሰያት ኣብ ሬድዮ ኤረና ዝኸበርኩም ሰማዕትና ካብ ዝቐፂልና እምበኣር ብሜሮን ሃብተ ማርያም ዝተጻሕፈ ደብዳቤ ፍቕሪ ሒዝናልኩም ክንቀርብ ኢና ንምክትታልኩም ደጊምና ንዕድም ሬድዮ ኤረና እናቐጸለ ዘይቀጸለ ጅሬፍ 2017 ኣብ ስዑድ ዓረብ ዝቕመጡ ሕዋትኪ ዝለኣኹልክ ቸኮላታ ካብ ስድራኻ ሓቢእኪ ክትብንን ከለኺ ዘተሓብአ ስምዒታትክ ግን ከም ተፍቅርኒ ብጉሁድ ይጠርዕ ነበረ ምናዳ ተኻረይቲ ዘየለውን ከለዉ በይንና ብዝነበርናሉ እንታ በራክ ኣና በራይ ተዓል ኣግረብ ያ ገብራይ እናበልኪ ቀመጽ መጽሓዊስኪ ንስኻ በይንኻ ኣነ በይነይ ቅረበኒ ገብራይ ኣዚምኪ ብዋዛ ተቓንያ ዝነበርክ ዜማ ክሰምዕ እንከለኹ ኣሹንካይዶ ስድራኺ ዘየለዉ እንከለውን ብድፍረት ጥቓኽ ቀሪበ ከዳርፈኪ ሓኒቐ ክስዕመኬ ዝደናደን ነይረ ጸኒሐ ኣነ ኤርትራዊ ንሳ ሱዳናዊት ኣነ ክርስቲያን ንሳ ሙስሊም ዝብል እንተታት ኣለዓዒለ ንዓኸን ንልበይን ዲልከ ይህብ ተሰጉዲ መልኪ ይቕኒ ኣብ ከም ዝህውመት እንከለኹ ክራይ ገዛ ክኸፍል ገዛኹም ኣብ ዝመጸሉ ስድራኽ እንተዘየለዉ ዘምጻእ ኩልኪ ናይ ክራይ ገዛ ገንዘብ ፍርቁ ከም ዝሕዞ ጌርኪ ፍርቁ ባዕል ክመሊእ ክትከፍልዮ ክርኢን ከለኹ ግን ለውሃትኪ ሓልዮትኪ ንእንተታት ባህሊ ጠሓሒሱ ፍቕርና ክሰምር የሕልመኒ ድሒሩ ዝነቐሐ ሕልምታተይ ግን ዓይኑን ቅሔ
ኣይከውኒ ንዚ ምስ በለኒ ኩሉ ናትኪ ህያብ ከይቀበል መታን ዝሃብክኒ ክመልስ ህርድግ ይብል ኩሉ ዝሃብክኒ ህያባት ንኸይቀበል ሙስታሒል ኢለ ወጠጥ ክብለኪ እንከለኹ ድማ ምሳይ ትዋጠጥ ነርኪ ኣብ ቅልስ ናይ ቀል ዓለም ተዋስኦታትና እንከለናዩ እምበኣር ፍትወተይ ዘነሃህር ወነይ ዘነቓቕሕ ስምዒታት ትዘርውለይ ዝነበርኪ ኣምሲልኪ ነቲ ገንዘብ ብትሕቲ ክዳነይ ኣእቲኺ ኳሌታይ ወጢጥኪ ናብ ኣፍ ልብኺ ተጸግዕኒ እሞ ሽዑ መላእ ኣካላተይ ዝሕው ይብለኒ በተን ጉልሕምሕም ዝብላ ዓይንትኺ እናጠመትክኒ ድማ ዲ ዓድያ ዕንዲ ሓጃ ማ ኣዴትክ በዲክ ሌሃ እዚ ቐሊል እዩ ካልእ እውን ዘይሃብኩኻ ክህበካ ዝደሊ ነገር ኣሎ ትብልኒ ብሕፍረት ተጐቢኤ ኸዓ ሓዲገኪ ይወፅእ ያ ጀባን ፈራሕ ምዃነይ ነፍሰይ ጐዲኤያ ኸይኣኽለኒ ፈራሕ ኢልኪ ጸሪፍኪ ብድፍረትኪ ስክፍታይ ትሸጥለይ ሓደ መዓልቲ ግን ሕንከተይ ኪሎ ሓጹር ዘደርቢ ቃላትኪ ናብ እዛነይ በጽሐ ስድራኺ መርዓት ዓዲሞም ከም ዝኸዱ ኣቐዲምኪ ብቴሌፎን ምስ ሓበርክኒ እንታይ ትብል ምህላውኪ ጋን ኮይኑኒ ኣይነገርክኹን እምበር ሽዑ መዓልቲ ኢንተርቪው ወዲኤ ንሶኒ ካናዳ ክኸይድ ዝወዳእ ኩሉ መዓልቲ እዩ ነይሩ ክኸይድ ምዃነይ ክሕብረኪ ግን ድለየ ኣይነበረን ስለ ዝኾነ ድማዩ ናይ መፍናው ግብጃይ ኣብ እንዳዓርከይ ክገብሮ ዝመረጽኩ ሽዑ መዓልቲ ከይነገርኩኺ ልበይ ወነይ ስምዒተይ ዝደልይዎን ትደልዮን ሂበ ክሳናበተኪ ድላይ ሓዲረ ነበርኩ ኣቦኹን ኣዴኽን ቀልጢፍና ክንምለስ ኢና ኢሎም ብማኪና ምስ ወፁ ዙሑል ማይ ዝልምን መሲለ ኩባያ መስተይ ማይ ሒዘ ህሩግ ኢለ ኣትኹኺ ተምሃሪት ዩኒቨርሲቲ ስለ ዝነበርኪ ጻዓዱ ናይ ትምህርትኹም ዲቪዛ ዓጺፍኪ ጸሊም ናይ ገዛ ልብሲ ክትክደኒ ይኽጸኒሕክኒ ላዕለዋይ ክዳንኪ ውፂኽዮ ስለ ዝነበርኪ ካብ ማዓንጣኸ ንላዕሊ ሰብነትኪ ዕራቑ ነይሩ ትርንጎ ጥባትኪ ግዳም ተዛሕዚሑ ኣዒንተይ ሕውዝውዝ ክሳብ ዝብለኒ ጠመትኩኺ ቢስሚላህ ስምባደ ተጻዒንኪ ብኣእዳውኪ ኣፍኪ ሒዝኪ ኣነ ድማ ብድፍረት ናባኺ ቐሪበ ሽምጥኺ ሓስኩኺ መላእ ኣካላትና ተላጊቡ ካብ ክልተ ሓደ ክሳብ ንኸውን ተቐራሪብና እምበረ መጠን ክትልህልህን ከለኺ ካብ ኣፍንጫኺ ዝወፅእ ዝነበረ ውዑይ እስትንፋስ ገጸይ ይልብልበኒ ነይሩ ልዕሊኡ ግን ብቓጽሎ ፍቕሪ ተለብሊበ ጸወታዊ ስምዒታተይ ሓዊ ከም ዝተኻዕዎ ልብሰይ በሲዑ ግዳም ክወፅእ ተቓረበ ሌውማ ንዔሽ ሰዋ ዳ ሓራም እያ ሑቢ ብሓንሳብ ክንከውን ዘይከኣል እንተኾይኑ ጌጋታት መብዛሕ ጽቡቕ ከም ዘይህበኪ ከተረድእንን ከለኺ ተወሳኺ ዘረባ ኸየዳመጽኩ ስምዒታተይ ኣሲረ ጠለብክን ጠለብ ሕልናይን ሰሚዐ ካብ ነብስኺ ረሓቕኩ ህይወቶም ክልውጥ ዝለኣኹን ድኻታት ስድራይ እውን ትዝ ኢሎምኒ ኣማራጺ ኣይነበረንን ኩሉ ከም ዘይነበረ ሓዲገ ድማ ሓዲገኪ ክወፅእ ግዴታ ኾይኑኒ መልሓስና ውፂና ዝተሰዓዓምናዮ ስድራኺ ኣብ ዝገሽሉ ኣጸሚና ፍቕሪ ዛዕባ ጌርና ዘዕለልናዮ ኩሉ መምቅሩ ኣብ ልበይ ንዘመናት ቀቢርዮ ድማ ነቲ ወትሩ እናቐጸለ ዝነብር ዘይቀጸለ ፍቕርና እናዘከርኩ ዝኽሪ ፍቕርኺ እናሓደሰኒ ይነብር እኒኹ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ መንእሰያት ንሎም ዘዳለናልኩም መደባት ከም ዝተኸታተልኩም እዩ ነይሩ ብዘቕረብናልኩም መደባት ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ ተስፋና እዩ ክሳብ ዝመጽእ ሐሙስ ምዝተረፉ መደባት ሬድዮ ኤረና ንሓድገኩም ሰናይ ቀነ ሬድዮ ኤረና